بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، نحن قوم أعزنا الله بالإسلام، فإذا ابتغينا العزة في غيره أذلنا الله. محترم سامعين، معزز مكرم مربيان، أستاذان، شيخان، سلام الله عليكم ورحمته وبركاته. أجروي بار شوال ماشور 26 তারিখ 1445 হিজরি মধ্যে ওনার সামনে बहुत दिन बाद 21 নম্বর الدرس للإعلام من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. أجد درس العنوان: متى تكون حالة الوهن في الأمة المحمدية؟ الحمد لله، عربي يكون مسلمان، نبي كريم صلى الله عليه وسلم الأمة تربطته. الله سبحانه وتعالى عرض على رزدين دان وجه ديني بنام دين الإسلام، ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه. زدين العلوى الله سبحانه وتعالى هنا الدين قبل نغري الله رب مقبول دين الإسلام. زخونو كي أنه دين اختيار وجه دين الإسلام العلوى مالوشي با آخرة مدى من الخاسرين، وهو في الآخرة من الخاسرين. يقول دي اك دين زبادك حق دين قيامة أيفا الدين بابا كتابه دي يار على وزدون دي ناس بيقول ختم جبل خونو دين باقي نتابه دين الإسلام يبا أقوى زدين مدو خونو تبديل تغيير أين فريه، زدين مدو خونو زيادة أين فريه، زدين مدو خونو نقصان أين فريه. يبا أو دين تمام أديان غالب تغير دين وجود مدو زيتو شغل الدين أسي مذهب إن بيقول أور غالب تايبو دي يقول دين الإسلام هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. زهنوغ إنسان وجود مدين صحيح دين الإسلام إبارة قائم تايبو إبارة تعاليم لرسول زيبو. الله سبحانه وتعالى ما نشبه الدنيا مدير كامياب قريبو، آخرة مدير كامياب قريبو. الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد. الله سبحانه وتعالى تأكيد الصدق وعدا غرر زدون مرسلين الله يسر زميان مدل فلي المرسلين نرزين سچا متبعين سي دين كما حق إيمانني. الله وعده وردين بيقول ورد الدنيا مدن نصرت قريبو مدد قريبو تأييد قريبو في الحياة الدنيا بزندگي مدي القيامة الدين. الله سبحانه وتعالى
إتراروري راضي تايبو سبحان الله ديني بإن الله همشة أوشا تايبو الديني بروري كما حق زند الله صحابة كرام الشيل عند الله تايبو إتراري أوشا تايبو إترا خلودي زلة مدينة فريبو ولكن زي هنوغو مانوس كما حق ديني بروري ناي زند الله صحابة كرام الشيل هارزون القول راجي هارزون الرأي راجي هارزون الفتوى راجي هارزون القياس راجي زي قرآن الد حديث المقدم راكبه يعني الله الد رسول الخطر مقدم راكبه ما نشبه الدنيا تو كامياب آخرته كامياب أما زبا والعياذ بالله الله الد رسول الخطر في الديوري أنه كيور خطر في سبيس دوريبو أنه كيور إيمان بانا يوري عندي تقليد قريبو ما رجب الدنيا تبربات آخر تبربات حديث وكاشن دروري هنا بيان تأمل الساتم بشي خطرناك حديث بشي خم منشي بشي خم دايلوي بشي خم خطيبولي بشي خم علماء ذكر هوري خاص غوري آرا رنگ الله بولياره بيشي نهاية ضرورة حديث زي حديث سواء برو محدثين كل رواية بيجي يلي بوتر إمام أحمد بن حنبل مسند أمد ذكر بيجي أرى أنه محدثين كل ذكر بيجي سيسند لغيره نعم حديث به الله يقول ثوبان رضي الله تعالى عنه نبي كريم صلى الله عليه وسلم ربا غلام مشهور صحابي ثوبان تاي رواية برر خود اكبر رسول صلى الله عليه وسلم صحابة كرام رمون طول يري هذا حديث رواية هاي حديث بيان قجي كغار يوشك أن تداعى عليكم الأمم كما تداعى الأكلة إلى قصعتها فقال قائل أو من قلة نحن يومئذ يا رسول الله قال بل أنتم يومئذ كثير ولكنكم غثاء كغثاء السيل ولينزعن الله من صدور عدوكم المهابة ولينزعن الله من صدور عدوكم المهابة منكم ولا يخلفن الله في قلوبكم الوهن قالوا يا رسول الله وما الوهن قال حب الدنيا وكراهية الموت يا الله صحابة ولرمون تلي صحابة زينك أفضل الأمة يا أمتي بربط الصبصي بهترين أمة وزوجي الصحابة نبي كريم صلى الله عليه وسلم ورشاقرتون نبي كريم صلى الله عليه وسلم ورأحباب رسول صلى الله عليه وسلم ورأصحاب إيه نور خطاب ورر هذا يوشك أن تداعى عليكم الأمم هذا عن قريب زيدون كفار والأسيد زيت الشقل الكفار يهود نصارى بوديس وغيره وغيره زيت الشقل الأمم كافر أسي كرب يقول عن قريب توارى رحم لا قريب سريمي كتو تداعى مني سريمي كتو أبو زندلاني كي سريمي كتو مانوش خيب الله بولي رسول الطرفية أنا رديكو مال عمدي حاضر سعودي أروح مدي دون تبسم مدى خانا دي غير حياكم الله تفضلوا غيره ماتا تو ماتا لما مالوش كان غوريزا دوري جا كيرا غوري خانا دي دوا مالوش بوكا باز كي ميلا هولي الدين أغتلو تو وچتاكي ميلا مادي شدو غوري خيبير من توي مالوش غورا فويندو دلو جاكي دورا زاري مادي تالاتي دي خانا دي خانا هايبل دان زايري ساربي كتو غوري بوي ازون ارزون انتظار نوري زاغو توغي داغو تعد فلي
গম গম খা শুরু দিয়ে এন্দনি নামিয়ায়ো হদে কুফারক কল সারিমিকাতু আইবো উম্মত মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম রে খাইবুল্লাহ জিন্দিল্লাহ খোয়া কলে তেপসিতু আদি দিখা যে জিন্দিল্লাহ খাইবারে যে জিন্দিল্লাহ লুড়ি পারে যে জিন্দিল্লাহ গুরি বরবাদ গুরি পারে উম্মত ইবারে হদে সারিমিকাতু কুফারক কল আইয়ের কি করিব হামলা করিব সুবহানাল্লাহ ইন খনক্তম মাদে খদ্দিন নবিয়ে যে অক্তম মাদে সাহাবা কারামে কুফারক কোন দেশম মাদে যাইরে কুফাররা হামলা করতো জিহাদ করতো জিহাদ ও তলব এই অক্তম মাদে সাহাবা কারামর এন্দিলাকা মালুমাদে জিয়ানি কি তার আল্লাহ বলি খতাবে বিলকুল উল্টা হদে অক্তম মাদে তোয়ারা রায় বিতারে জিহাদ করি বলা yani কুফারক কোন জিহাদ এরিয়া يعني ترى سالم كتو إلى طهر الحملة قولي صابوري ناجوري ولا يبو قدوري ولا يبو ترى الطلع قولي ولا يبو زلة طمد فلا يبو طهراني ترى النساء قولي فلا يبو طهر الخيرات الكل ترى صابوري خبلا يبو نساء قول هامشة مسلمان قولي فرحالة مراكبو بل كدي ترى الغلام بناي ريبو ترى الغلام بناي ريبو يوشك أن تداعى عليكم الأمم خند الله قولي أيبو سارمي كتو كما تداعى الأكلات إلى قصعتها قصعة هذا دار كان طش زيار مدى خمدرش مدى دوش من شيء قول قولي بو يرخي برخنا هذا عند الله خانا خاتو أير فان قولي طوارا رأير هجوم قولي بو تزات أخطا كان هو رسول الله صلى الله عليه وسلم صحابة كرام أموك وجي هذا إنكي خلنا بيه هذا آراري কুফারক হলে হামলা করিব যে কুফারক হলে আর নাম ফুনিলে ইতার আলু দেন খাবে কুফারক হলার আলু খইলা খাবে সাহাবা কারামের নাম ফুনিলে নসিরতু বিররুবি মাসিরাত শাহর হলে সাহাবা কারাম হলে রুম হলে পারিস এক মাস দেড় মাস লাগে এড়ে যেতে এর দূরে তারা এড়ে সাহাবা কারাম নাম ফুনিলে যে সাহাবা কারাম আজ মদিনা মাদে ওলু তারা তো আলু খাবে দে خندلا قولي عند الرعب ترى الدلهم بدي اي ترى الدين توارا انا خايتو بيها توارا دون شو كنت اقول ان خير لك صاحبي ما تيوتي يا رسول الله وانا انكي هو من قلة نحن يومئذ هدي يكتم مدى عرى زبا عدو تسيا عرى كي خومي زين بودي ترى بيشيوي بودي عرى كم زرو زين بودي ترى طاقت منو بودي كينغوري ترى تهمتي بأويبو أرى حملة غوري بالله يا رسول الله نبي جواب ضد بل أنتم يومئذ كثير بل أنتم يومئذ كثير ترى يكتم هذا بيشي ويبا عدد اعتباري عد اعتباري قوة اعتباري قوة اعتباري ترى كمزوري با كيا مؤمن القوة إيمان مده مؤمن القوة قرآن حديث ره زندلا صحابة كرام دوري تكيل اندلا دوري تكمدي ستتوارا سچا إيمان تجداو جابوي سچا عمل تدور جابوي تتوارا بدر كمزرا جابو مغو توارا مانش بيشي بل أنتم يومئذ كثير توارا بيشيو بيكتمال توارا كفار تور بيشيو با فارا مدينة شور دشي اندلا كان زاقا حالينا تبزيارة مسلمان خالي ناي بيشيو مسلمان ولكنكم غثاء ولكن توارا غثاء دل ساتا زود دلے بيشي ढोंड زود دلے और متفار تو دول كلامي يترفعت كلايم और زدون ساتا से बिगुन निशानी क्षमा करे बेले और फारोक زدون ساتا से बिगुन تو زي اكتم دي امتي بقى صحيح منهج الارض ولا يبقى صحابة كرام المنهج صحابة كرام الدين صحابة كرام الإيمان صحابة كرام العمل اتشيسين التجدو يري انه خسر ما دي مبتلو جبو علم الكلام علم الفلسفة علم المنطق التصوف بدع خرافات يكتم دي يا امتي بقى صعب غير بربط جيب نبي غار هذا غثاء ساتب الخندلة ساتق غثاء السيل دولة ساتا كل آنه دیا যে সাতা তো خونو কি انتفاع করি না পারে ফায়দা করি না পারে তো কুফারা কল নজর মাদে তোরা হদুন সাতা তো এই তোরা খতম করি বল্লাহ বরবাদ করি বল্লাহ ইতারা সারি মিকা তো এবো
أغفاء السيل بعد كده رسول الله صلى الله عليه وسلم شنو يقولون بين ولا ينزعن الله من صدور عدوكم المهابة الله أكبر الله سنلقي في قلوب الذين كفروا الرعب هذا أي كافر كل ديلر بوتره الرعب دالي ديوم دور دالي ديوم همشي ترى دور حالة ما تتايبو مسلمان النمفوني لي جهاد النمفوني لي يترى خلد نخبي خلى حبيبي بارهد الرعب عندي الرعب كل دالي ديوم مغر الله هذا يكتم ما دي ترى ديلر بوتره زيبا الرعب دالي ديل الله يه ইতারা বুতুরে জীব মাহাবা হাইবর ডালি দিল ডর ডালি দিল মুসলমানের নাম ফুনিলে ডরাইতো হদে আল্লাহ ইয়ে চিসিবা ইতারার সিনা তো তুলি ফেলাইব ইয়া আল্লাহ ডালি দিল দিবা হম্মা সানুলকি ফি কুলুবিল্লাযিনা কাফারু আল্লাহ তুলি ফেলাইব দি তারা দিল দিবা হম্মা আল্লাহ আল্লাহ তুলি ফেলাইব কিয়া যেতে মুসলমানে ইতারার সই দিন তুলরি যাইব গই Allah yitarar saza di bude fole shurtu kufar dilum made ziar rob dali dil yang tuli garebo kufar dilum made rob takon dor takon yan ol musulman Allah bulare iman bade sabse dusara niyamat সেটি তারা নিজরে নিজে ইমানত তু জুদো গিয়ে গই সহি মানাজি তু জুদো গিয়ে গই সহি আকীদা তু জুদো গিয়ে গই খবর ফুজাইয়া বনি গিয়ে গই মানুষ ফুজাইয়া বনি গিয়ে গই صوفي بني جيوغوي تبليغي بني جيوغوي صحيح الدين اردياري من جمعنا يدي الدين هدون الدين بنا بلايه الله سبحانه وتعالى ترى بس زلة ثم دي بلايبو كفار كل الدين لما تزيبو كي ترى الله دارا چيلي بطولي بلايبو ار كفار ان نرايبو بلکن كفار كل اترى ردي كيلي زندلاني के बागे खोरिन दिखिले बाकुदुल्ला शजरे इंदिल्ला शजरी बुतवारा दिखिले नाम इंदिला गुर हमला गुरिबो बाक बल्लु का हमला गुरबान सारमी का तो हमला गुरिबो नाम मुसलमानर फाइले कुफार कुल बिकुन एको जेबुई उम्म मुत्तहिदा बनि जेबुई আল উমামুল মুত্তাহিদা বনি যাবে গই অতলা রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কে সুন্দর করে হাদিসে শুরু থেকে আলাইকুমুল উমাম তাদা আলাইকুম আল উমাম নাম ওনারা বিগুন ফোন ইয়ক্তম মাদে কুফার বিগুন একই এর নাম দিয়ে দে আল উমামুল মুত্তাহিদা ইতারা বিগুন ওয়া কিয়মত হইয়ে মুসলমানের বরবাদ করার মাদি মুসলমানের খেলাফ ইতারা এক আনরে ইতারা আবসম মাদে এক দেশ আরেক দেশের দুশমন মগর মুসলমানের মতি তারা বেগুন ওয়া এক বাফর ফুয়াই মুসলমানের বরবাদ করার মুসলমানের তবা করার মাদি তারা বেগুন এক বাফর ফুয়াই ন যাগই নাম আল উমামুল মুত্তাহিদা বনি যাগই নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কি হর বেগুন একই এর তোয়ার সারিমি কা তো খাতি আইবো بعدك ولا ينزعن الله من صدور عدوكم المهابة أركن كي غريبو يا الله ولا يغضبن الله في قلوبهم الوهن أركن سازا ديبو مسلماني رزا مسلمان سيدين التلو رزا بوي يترى أركن سازا ديبو الله يان وانو الطرق خطر بيان يان وانو الطرق خطر يان كي هذا مسلمان كله ديلو مده الله يكن كمزوري دالي ديبو মুসলমানের দিলের মধ্যে আল্লাহ এখন কমজোরি ডালি দিব আল ওয়াহান ডালি দিব ওয়াহান মানে কমজোরি দাফ সাহাবা کرام ওয়াহানের মানে বুঝে ওয়ালাকে মকসদ না বুঝে হদি ইয়া রাসূলুল্লাহ হদি মকসদ কি ওয়াহানের মকসদ কি কেন দিলের মধ্যে ওয়াহান ডালি দিব দেই আর মুরাদ মকসদ কি মতলব কি নবী হদি ওয়াহানের মুরাদ দিয়েন حب الدنيا وكراهية الموت দুনিয়ার mohabbat ডালি দিব মুসলমান موطن نفر توني كم متناسبهم كيا زباد دلهم مدد دنيا محبت آگي کوئی كيا بشر محبت آگي کوئی মাল দৌলতর محبت آگي کوئی মানুষ বাত মতমন হইব না কোনদিন হইব আর এই বাদ দিলম মাঝে যদি মতর ডর আছে দলি মতর ইয়াত থাকি দলে ইবাই দুনিয়া ইয়ানোর এন্দিলা করে محبت নগরিব রাই দিন এক গরিয়রে দুনিয়া খামা বলা নললিব সুবহানাল্লাহ দুনিয়া হামা বল্লাহ ইবাদ তো 24 ঘন্টা টাইম থাকে 24 ঘন্টা রেডি ঘুম না যাইও রে ফেডার বাদ নদী রে দুনিয়ায় দুনিয়া হই রে দিওয়ানা হয়ে যাবে রে মগর ভাই 1 ঘন্টা আল্লাহর রাস্তা মাদে আইও না 1 ঘন্টা
ইসলামী কিছু দিনই তালিম উম্মাদে আইও না, 1 ঘন্টা কিছু ইলম হাসিল করো না, ফলানা জায়গা মাদুগা শেখ আসিবে কিছু ওয়াজ দোয়া করিব আইও 1 ঘন্টা আনি কিবার ওয়াজ শুনবেন ও বাজি আতে টাইম নাই দি ভাই বেশি মসরুফ ও বাজি তুই কি হস 1 ঘন্টা টাইম না করে ভাইও বেতো টাইম না থাকে বালা হাম করি আল্লাহ নাউযু বিল্লাহি মিনাল খুযলান নাউযু বিল্লাহি মিনাল খুযলান হুব্বুদ দুনিয়া ওয়া কারাহিয়াতুল মাউত ওয়াল্লাহ সুম্মা ওয়াল্লাহ যে মানুষের ভিতরে এই সিফাত ইয়ান আছে বুঝিবা দিন আল্লাহ এবারে সাজা দিয়ে দিল ইয়াদুল যে মানুষের ভিতরে ইলমের মোহাব্বত নাই, যে মানুষের ভিতরে খেরের মোহাব্বত নাই, যে মানুষের ভিতরে দাওয়াতের মোহাব্বত নাই বুঝিবা দে ওয়াল্লাহ সুম্মা ওয়াল্লাহ মানুষিবা খুযলান মানুষিবা লাকাদ উকিব না মানুষিবা আল্লাহ সাজা দেয় ওয়াল ইয়াদু বিল্লাহ। নবিদ্দর লতি সাহাবাকা নবিদ্দর يعني صحابه کرام الدور لتی کفار کله فرصه موقعیان سری خودت ایتارا دنیا رو تو جدو جیبوی ایتارا دل اومد وهن فیدویبو ارا سری میکد زیری ایتارا الحمله بودی فری نعم کفار کله سری نسأل الله السلامة والعافية. تبين আল্লাহ বিগুণরে বুঝি আল্লাহ বলে তৌফিক দাও। হাদিসে বেশি খতরনাক হাদিস, আশা করি অনারা ফাইলে মুখস্থ করিবা, হামেশা জহল রাখিবা, ফুজিয়েন্দরে ফুনাই ফুনাইয়ারে ফুজিয়েন্দর দিল মাদে আল্লাহ দিনের ইয়াদ করা দিবা। সহিহ মানহাজ দিবাই হারাই ওয়াল্লাহ সুম্মা ওয়াল্লাহ খাসিরা দুনিয়া ওয়াল আখিরাহ। সাজা কত বড় সাজা।